ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر مۇسۇلمانلىرىمغا ئاللانىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. ۋىدېئو ئاۋاز ئارقىلىق گۇۋاھلىق بېرىۋاتقان بارلىق قېرىنداشلىرىمدىن ئاللا رازى بولسۇن. مەنمۇ بۈگۈن 2018، 9-ئاينىڭ 22-كۈنى تاغىلىرىم، ھاممىلىرىم، بىر نەۋرە ئاكىلىرىم، ئىنىلىرىم، ھەدىلىرىم، سىڭىللىرىم ئۈچۈن خىتاي تاجاۋۇزچىلىرىدىن ھېساب سوراش ئۈچۈن گۇۋاھلىق بېرىمەن. دادام بىلەن ئانام بىر نەۋرە. يۇقىرىدا مەن دادام تەرەپتىن ئاكىسى، ئىنىسى، ھەدىسى، سىڭلىسى تەرەپتىن ئىسىملىرىنى ئوقۇپ، بىر نەۋرە ئاكىلىرىم، ئىنىلىرىم، ھەدىلىرىم، سىڭىللىرىم ئۈچۈن گۇۋاھلىق بېرىمەن. خىتاي تاجاۋۇزچىلىرىدىن ھېساب ئېلىش ئۈچۈن گۇۋاھلىق بېرىمەن. مەمەت سەلەي، ئالتە بالىسى بار، ئاتۇشتا تۇرىدۇ. پەيزىللا مۇھەممەت، رەھمىخان مۇھەممەت، دادىخان مۇھەممەت، نېسىرلا مۇھەممەت، مەريەمگۈل مۇھەممەت. ئانارخان سەلەي، تۆت بالىسى بار. غۇلجا توققۇزتارا يامادا تۇرىدۇ. دادامنىڭ ئاچىلىرىنىڭ، سىڭىللىرىنىڭ، يولدىشىنىڭ ئىسمى بىلەن ئوقۇيمەن بالىلىرىنىڭ ئىسمىنى. قۇۋاي ياقۇپ، تۇداخۇي ياقۇپ، توسۇناخۇي ياقۇپ، ئىسلىماخۇي ياقۇپ. مەنسۇر سەلەي، 11 بالىسى بار، ئاتۇشتا تۇرىدۇ. گۈلسىخان مەنسۇر، توسۇنخان مەنسۇر، ئەلىيەم مەنسۇر، ئابدۇغېنى مەنسۇر، ئابدۇۋەلى مەنسۇر، ئابدۇخېلىل مەنسۇر، ئابدۇرۇسۇل مەنسۇر، ئابدۇجېلىل مەنسۇر، مەريەم مەنسۇر، ھۆرىگۈل مەنسۇر. ئايلىخان سەلەي ئاتۇشتا تۇرىدۇ، سەككىز بالىسى بار. دادامنىڭ ئاچىسى. ئابلەت مامۇت، ئابدۇرېشىت مامۇت، ئابدۇمىجىت مامۇت، سەلەيجان مامۇت، ئابلىمىت مامۇت، ئابلىكىم مامۇت، ئابدۇكېرىم مامۇت، ئاينۇر مامۇت. رابىي سەلەي، ئۈچ بالىسى بار. دادامنىڭ ئاچىسى. ئابلا تىلىۋالدى، ئابدۇۋەلى تىلىۋالدى، تاجىگۈل تىلىۋالدى. ئاتۇشتا تۇرىدۇ. دادامغا كەلدۇق، ئابلا سەلەي. بىز سەككىز بالا، تۆت ئوغۇل، تۆت قىز. بىرلا ۋەتەننىڭ سىرتىدا مەن بار. ئەجرەم ئابدۇللا، سەلىخان ئابدۇللا، زىبىبۇللا ئابدۇللا، ئابدۇخېلىل ئابدۇللا، خەلىچىگۈل ئابدۇللا، ئەيساجان ئابدۇللا، مۇساجان ئابدۇللا، خەلىپىگۈل ئابدۇللا. دادامنى خىتاي تاجاۋۇزچىلىرى 2 يىل تۈرمىگە سولاپ، شېھىت قىلىپ تاشلاپ بەردى. مۇساجان ئابدۇللا ئىنىمنىمۇ خىتاي تاجاۋۇزچىلىرى 2016، 9-ئاينىڭ 24ى شېھىت قىلىپ تاشلاپ بەردى. ھەنىپىخان سەلەي غۇلجا توققۇزتارادا تۇرىدۇ. يەتتە بالىسى بار. روشەنگۈل قارى، ئابدۇكېرىم قارى، ئابدۇۋەلى قارى، ئابدۇغېنى قارى، مەمتىلى قارى، كەنجەم قارى، ئابلىكىم قارى. ھامۇت سەلەي، ئۈچ بالىسى بار. دادامنىڭ ئىككىنچى ئىنىسى. ياسىن ھامۇت، مەمەت ھامۇت، قاسىم ھامۇت. بۇ تاغامنى خىتاي تاجاۋۇزچىلىرى شېھىت قىلىپ تاشلاپ بەردى. بالىسى ئەڭ چوڭ مەن بىلەن تەڭ ياسىن ھامۇت، 15 يىللىق مەن بار چاغدا تۈرمىدە ئىدى. ھاياتمۇ، شېھىت بولدىمۇ خەۋىرىم يوق. مامۇت سەلەي، دادامنىڭ ئەڭ كىچىك ئىنىسى. يەتتە بالىسى بار. بۇ تاغامنىمۇ ئاتۇشتا تۇرىدۇ، خىتاي تاجاۋۇزچىلىرى شېھىت قىلدى. ئىسلام مامۇت، خەلىچىگۈل مامۇت، شەرەپ مامۇت، مەھمۇت مامۇت، سەيپىدىن مامۇت، مەريەم مامۇت، رۇقىيەم مامۇت. بۇ دادام تەرەپتىن ھاممىلىرىم، تاغىلىرىمنىڭ بالىلىرىنىڭ ئىسمى. بۇلار ھاياتمۇ، شېھىت بولدىمۇ، تۈرمىلاردىمۇ، لاگېرلاردىمۇ، ھېچ خەۋىرىم يوق. خىتاي تاجاۋۇزچىلىرى ھېساب بەر بۇلار ئۈچۈن. ئانام تەرەپ. ئانام يەتتە ئوغۇلنىڭ ئىچىدە بىرلا قىز. قۇربان ئىسا ئاتۇشتا بەش بالىسى بار. پاشا قۇربان، گۈلخان قۇربان، ئابدۇشۈكۈر قۇربان، قەلبىنۇر قۇربان، ئابدۇۋەلى قۇربان. مەمەت ئىسا، ئالتە بالىسى بار، بۆرتالادا تۇرىدۇ. تۇرغۇنجان مۇھەممەت، توسۇنقىز مۇھەممەت، تاي مۇھەممەت، ھەسەنجان مۇھەممەت، مۇساجان مۇھەممەت، چىمەنگۈل مۇھەممەت. ياسىن ئىسا، يەتتە بالىسى بار، بۆرتالادا تۇرىدۇ. بارىگۈل ياسۇن، ساۋۇتاخۇي ياسۇن، مامۇتاخۇي ياسۇن، ئاۋۇتاخۇي ياسۇن، داۋۇتاخۇي ياسۇن، ئانارگۈل ياسۇن. بۇ تاغامنىڭ ساۋۇتاخۇي ياسۇن دەيدىغان مەن بىلەن تەڭ ئوغلى بارتى، خىتاي تاجاۋۇزچىلىرى ئۇرۇپ ئۆلۈكىنى تاشلاپ بەردى. بۆرتالادا تۇرىدۇ. قاسىم ئىسا، ئىككى بالىسى بار، ئاتۇشتا تۇرىدۇ. ئابدۇرېشىت قاسىم، ئايلىخان قاسىم. ئۆمەر ئىسا، يەتتە بالىسى بار. ھاجىم ئۆمەر، رىيانگۈل ئۆمەر، روشەنگۈل ئۆمەر، گۈلخان ئۆمەر، ئابدۇۋايىت ئۆمەر، قۇدرەت ئۆمەر، توسۇنگۈل ئۆمەر. بۇ تاغامنىمۇ خىتاي تاجاۋۇزچىلىرى دوختۇرخانىدا زەھەرلەپ، شېھىتلىقىنى تاشلاپ بەردى. ھامۇت ئىسا بۆرتالادا تۇرىدۇ. ئالتە بالىسى بار. ئابدۇمىجىت ھامۇت، خان ھامۇت، خاسىيەت ھامۇت، نەسرۇللا ھامۇت، قەلبىنۇر ھامۇت، لىۋايىدىن ھامۇت. ئابلىكىم ئىسا، بەش بالىسى بار. ئانامنىڭ كىچىك ئىنىسى. بۆرتالادا تۇرىدۇ. ئەربىدىن ئابلىكىم، زۆھرە ئابلىكىم، ئابدۇرېشىت ئابلىكىم، ئابدۇغېنى ئابلىكىم، لۇتپۇللا ئابلىكىم. يۇقىرىدا مەن ئانام تەرەپ، دادام تەرەپنىڭ ئەننىۋاسىنىڭ ئاكىلىرى، ئىنىلىرى، سىڭىللىرى، ھەدىلىرىنىڭ ئىسمىنى ئوقۇپ ئۆتتۈم. بۇلار مەن بار چاغدا دادامنىڭ ئەڭ چوڭ ئاكىسى بىلەن ئەڭ چوڭ ھەدىسى ۋاپات ئەتكەن. ئېنىڭدىن كېيىن قالغانلىرىنى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ تۈرمىگە سولانغان، ئەرزىنگە سولانغان ۋە ياكى دوختۇرخانىغا ئاپىرىپ، زەھەرلەپ، شېھىت قىلىپ، جەسىتىنى تاشلاپ بەرگەنلەر. مەن بىلەن تەڭ يۇقىرىدا مەن ئىسىملىرىنى ئوقۇپ ئۆتكەن ئازغىنىكەم 15-20 دېگۈدەك مەن بىلەن تەڭ بىجنەۋرە قېرىنداشلىرىم بار. بۇلارنى خىتاي تاجاۋۇزچىلىرى نېمە قىلدى؟ ئەگەر ھايات بولسا، بۇلار ھايات دەپ ھېساب بەر. ئەگەر بۇلارغا تۈرمىگە تاشلىغان بولساڭ، شېھىت قىلغان بولساڭ، بۇنىڭ جاۋابىنى بەر. مېنىڭ ئائىلەمدىكى مەن بىلەن سەككىز بالا، تۆت ئوغۇل، تۆت قىز. بىرسى مەن سىرتتا بولغان بولسام، ئىنىمنى شېھىت قىلدىڭ. قالغان ئاچىلىرىم، سىڭىللىرىم نەدە؟ مېنىڭ ئىككى بالام بار. بىر ئوغۇل، بىر قىز. نۇرئالىيە، نۇرئېلى. بۇلار نەدە؟ 3 يىلنى ياغى ھېچقانداق خەۋەر ئالالمايۋاتىمەن. تېلېفون ئالاقەم يوق. بۇلارنىڭ ھېسابىنى بەر، خىتاي تاجاۋۇزچىلىرى. ئۇنىڭ ئۈچۈن يۇقىرىدا مەن بۇ گۇۋاھلىقنى خىتاي تاجاۋۇزچىلىرىدىن ھېساب سوراش ئۈچۈن بەردىم. پۈتكۈل ئۇيغۇر خەلقى، ئۇيغۇر مۇسۇلمانلىرى قورقماي، يېقىنلىرىمىز، تاغىلىرىمىز، ھاممىلىرىمىز، بىجنەۋرە ئاكىلىرىمىز، ئىنىلىرىمىز، سىڭىللىرىمىز، ھەدىلىرىمىز ئۈچۈن قورقماي گۇۋاھلىق بېرەيلۇق. ھېچ بولمىسا خىتاي تاجاۋۇزچىلىرىدىن ھېساب سوراش ئۈچۈن گۇۋاھلىق بېرەيلۇق. ئەزىز قېرىنداشلار، سۆيۈملۈك ۋەتەنداشلار، بۇ داۋا ئۆزلۈكىدىن قۇتۇلمايدۇ. بۇ زۇلۇم ئۆزلۈكىدىن توختاپ قالمايدۇ. بۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قىلىۋاتقان زۇلۇمىنى دۇنياغا ئاڭلىتىمىز دەيدىكەنمىز. خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئەپتى بەشىرىسىنى ئېچىپ تاشلايمىز دەيدىكەنمىز. قورقماي گۇۋاھلىق بېرىشكە تىرىشايلۇق. ھېچ بولمىسا شۇلارنىڭ ھاياتتا قېلىشى ئۈچۈن، خىتاي تاجاۋۇزچىلىرىدىن ھېساب سورىغانلىقىمىز ئۈچۈن بۇلارغا چېقىلالمايدۇ. بىز دۇنياغا ئاڭلىتىمىز دەيدىكەنمىز، مۇتلەقە بەدەل تۆلەيمىز. مۇتلەقە بىز ئۆزىمىزنىڭ ھاممىلىرى، تاغىلىرى، بالىلىرىمىز، بىر تۇغقانلىرىمىز، ھەننىۋانى خىتاي تاجاۋۇزچىلىرى، ما بىر تۇغقانلىرىم، تاغىلىرىم، ھاممىلىرىم قېنى؟ ئەگەر تۈرمىگە سولىمىغان بولساڭ، ئەگەر لاگېرغا سولىمىغان بولساڭ، ئەگەر بۇلارنى شېھىت قىلىپ يوقاتمىغان بولساڭ، قېنى، بۇنىڭ ھېسابىنى بەر دەپ گۇۋاھلىق بەرسەك، ناھايىتى ياخشى بولىدۇ دەپ قارايمەن. دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدىكى شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر مۇسۇلمانلىرىمغا ئاللا كۈچ-قۇۋۋەت بەرسۇن، ئاللا سەبرى بەرسۇن. ھەر بىرىمىز مۇشۇنداق بەدەل تۆلىگەندە، خىتاي تاجاۋۇزچىلىرىدىن ھېساب سورايمىز دەپ ۋىدېئو ئاۋاز ئارقىلىق گۇۋاھلىق بەرگەندە، بۇ مەسىلە، بۇ زۇلۇمنى دۇنياغا ئاڭلىتالايمىز.